السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. لو سمحت، وين محل الورود؟ السلام عليكم. عليكم السلام. غرفة 124 توفى، بلغ ذويك، والعنوان عندك بالملف. اسمه ايه؟ اسمه ايه؟ حمد راشد التيفي. هذا ابوي. عظم الله اجرك. الله يعظم اجرك. يعني شلون اللي قلتها تودي حقت وش هي؟ انت ولد حمد راشد التيفي؟ ايه. عظم الله اجرك. ادري، يعني شلون حقته؟ يعني عندي بالملف هنا ان ابوك توفى. لا، ابوي قاعد عندكم هنا قاعد. لا، يقول ابوك توفى. ايش قاعد تسوي؟ هذا اسمه بالملف. هذا اسمه ابوي؟ إيه. يعني ابوي مات؟ عظم الله اجرك. يا الله، مات ابوي. يوه. صار ما عندي ابو. طيب، الواحد شو يسوي اذا ما صار عنده ابو؟ تذكرت يقعد يصيح. ما صار عندي ابو. السلام.